السلام عليڪم دوستو اول الله عليم اعليٰ عالم جو ڌڻي قادر پنهنجي قدرت سين قائم آ قديم والي واحد وحده رازق رب رحيم سو سارا سچو ڌڻي چئي حمد حڪيم ڪري پاڻ ڪريم جوڙون جوڙ جهان جون دوستو مان سجاد حسين چانگ پنهنجي نئين يوٽيوب چينل جي شروعات ڪري رهيو آهيان تنهن جي ڪري توهان سڀني دوستن ۽ ڀائرن کي اپيل ڪندس ته توهان وڌ کان وڌ مون کي سهڪار ڪندا رهندا ته جيئن مان هن پنهنجي چينل کي اڳتي وڌائي سگهان ۽ هن کي سٺي نموني ۽ سهڻي نموني سان هلائي سگهان ته ڪوتاهيون اينديون رهن منهنجي وڊيوز ۾ ته اهي وقتن به وقتن توهان ٻڌائيندا رهندا ته جيئن منهنجي اصلاح ٿيندي رهي. ۽ مان ان ۾ مختلف رنگ رکندس مان پنهنجي چينل جو نالو جيڪو رکيو آهي اهو گهڻي سوچ ويچار کان پوء مان ان جو نالو رکيو آهي پرهه جا پار منهنجي اها ڪوشش هئي ته نالو اهڙو رکان جو منفرد هجي ۽ هڪ نئين اميد ۽ آس جي جيڪا روشني هجي اها ڦٽي ته جيئن اسانجي سهڻي سنڌ کي ڪي رنگ زندگي جا منهنجا يا ٻين جا مان اهي پيش ڪيان ته توهان جي آڏو ۽ انهن کي سٺي نموني سان نڀائي سگهان. هي جيڪو منهنجو چينل آ پرهه جا پار هن ۾ مان مختلف رنگ جيڪي آهن سنڌ جا رنگ اهي پنهنجا پيش ڪندو رهندس سهڻي سنڌ جا هن ۾ سنڌ جو جيڪو هٿ جو هنر ٿي ويو يا جيڪي اسان جا قدرتي نظارا آهن اهي ٿي ويا جتي به منهنجو وڃڻ ٿيو گهمڻ ٿيو ته اهي به مان پيش ڪندو رهندس انهن تي ڊاڪيومينٽري ٺاهيندو رهندس اسان جي سهڻي سنڌ جا جيڪي گهمڻ جا ماڳ آهن انهن تي به اگر منهنجو وڃڻ ٿيندو رهندو ته مان اتي به توهان جي لاء اهي به ويڊيو ٺاهيندو رهندس ۽ اتي ڪهڙيون سهولتون ۽ ڪهڙي طريقي سان توهان گهمي ڦري سگهو ٿا اهو به مان توهان جي آڏو پيش ڪندو رهندس ۽ توهان سڀني ڀائرن جو ڀرپور شڪر گذار رهندس اگر توهان مون کي سٺي نموني سان تعاون ڪندا رهندا ۽ ته جيئن منهنجو چينل اڳتي وڌي سگهي ته توهان ۽ جيڪي به شيون توهان کي ڏسڻيون هجن يا جن جي باري ۾ توهان کي ڄاڻ وٺڻي هجي سنڌي جيڪي اسان جي ديسي شيون آهن ته انهن جي باري ۾ توهان مون کي وقتن بوقتن ٻڌائيندا رهجو ته جيئن مان توهان جي آڏو اهي رنگ پيش ڪري سگهان ۽ انهن تي ڊاڪيومينٽري ٺاهي سگهان ته هڪ دفعو ٻيهر وري به توهان کي مان گذارش ڪندس ته منهنجو چينل پرهه جا پار ان کي سبسڪرائب ڪرڻ نه وساريندا ۽ ڀرپور سهڪار ڪندا وڏي مهرباني جيئي سنڌ.